50 ٿي وٺجانء. مهرباني يار. ائين ڄڻ ڪو ڏيندومانء ڇا؟ سڪائي ڇا ٿو چاچا، هڪ ته ماني به نٿا کارايو، بوتل به نٿا هي پياريو. 50 به توکان مهانگو آ. مان تنهنجو دڪان بند ڪرائيندم، تون مان ان ورتو آ. هل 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 هل، اهڙا ڪيئي آيا هيا. ڇوڪري کي مان ڪٽي هل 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 هل، ڏسندو سيٺ ڳالهائي ٿو مان کي مزور کي. ها يڪو ته مان سان ڏسي آيو توکي چانهه ڏي. توهان وٽ اسان کڻي آياسين پوء هاڻي توهان جي هٿ ۾ آ. ٿورو بهتر به آهي، مارڪيٽ به ٿورو ڊائون آ، 31 3150 رپيو هلي ٿو ريٽ. ٿورو ان جو ڪنڊيشن ٿورو ڊائون آ. ان ته وي آء پي لڳل آ. نه ٿورو بهتر بهتر. مال کڻي آيا آهيون، 2 250 مڻ کن ٿيندو. اسان توهان ڏي کڻي آياسين، وڌيڪ توهان الائي ڇا ڏيندؤ ڇا وٺندؤ. ريٽ ته هن ٽائيم ڪنڊيشن ڊائون لڳو پيو آ، تو واري ۾ ٿورو سنجي به آهي بهتر به آهن سمجهي تان بهرحال تان جو ان گهڻو آ پوء تان کي سٺو ريٽ ڏينداسين، 3150 ڏينداسين. وڌيڪ تان جو ذهن آ، ڏسو سوچو. ڏسو ٿا برسات ته هي ملڪن ۾ ماحول خراب ڪري وڌو آ، انهي جي ڪري داڻو ڪو ڪسو پڪو ٿيندو آ، ويهو نه ويهو باقي ٽيٽ ته. ابا هاڻي اهو ئي اٿي اسان توهان وٽ کڻي آياسين، ساريون به ڏيندا آهيون، ڪڻڪ به سرو ساڻي تو وٽ کڻي ايندا آهيون، هاڻي تون جيڪو ريٽ اسان کي مناسب. گراهڪ هو کڻي چو ڀلي کڻي چو الله خير ڪري. سائين السلام عليڪم سائين. وعليڪم السلام. سلام. سائين خوش آهيو؟ خير ٺيڪ آ. ٽيٽ مزي ۾. ادا خير. خير امن. خير آ سائين. خير سر. امن آ. ٽيٽ ٽيٽ امن. ادا هي ان اسان جو ڪڻڪ. ها. پو ريٽ الائي ڇا هلن ٿا پيا. اڇا ريٽ ته چڱو آ سٺو آ. اڇا اڇا. ها ويو سائين. کي ها ويو ويو. سائين بس اسان جو به جيڪو آ ڀاء جيڪا مان سان ڪري ٿو ڀنڊڻ ڪرو ٿو. صحيح. اتي هونء ڏيون پيا اڳي ٻئي کي. چئي پيو يار هاڻي ان جا ريٽ ٿي ويا آهن گهٽ، اسان کي جيڪو آهي ان هاڻي ڏيڻو آهي شهر ۾ جاتي ريٽ اسان کي ڀلو ملي. مان ان کي چيم بابا صبر ڪر مان وڃان اڳ ۾ شهر ۾ ريٽ جاچ ڪيان ڪو سيٺيون ڏسان ته ڪهڙا چڱا آهن ڪهڙا مندا آهن ڪهڙا ڊروا آهن ڪهڙا سچا آهن ڪنهن جي تور صحيح آهي ڪنهن جي ناهي ڪنهن ۾ بيماني ڪنهن ۾ ايمانداري جاچ ڪجي نه. پوء ان ڪري خيال سان آياسي. هاڻي توهان سان مليا آهيون، ريٽ به صحيح ٻڌايو، تور ڪنٽو به صحيح ٻڌايو ۽ جيڪو آهي سو پوء اسان ڇوڪري کي چئون ٿا ته کڻي ايندو. تور هاڻي جيڪو ريٽ آهي مارڪيٽ شڪارپور توهان کي اسان ريٽ ڏينداسي. تور هاڻي ڪمپيوٽر ڪانٽو آهي، ڪمپيوٽر ڪنهن جو منهن نه ڏسندو، جيڪو هوندو توهان جو. اڇا هن وقت ڇا ريٽ ٿو هلي؟ سمجهي هن وقت هلي ٿو 31 31.5. نه بابا گهٽ آهي صفا. ريٽ اهو ئي آهن نه گهٽ ڪيئن آهي. سائين هاڻي ڏسو اهو شڪارپور ريٽ بيٺو آ ڀائو. ڳوٺ ڇڏيو آ ته هتي آيا آهيون ته اسان ٻه رپيا مٿي ڳوٺ تنهنجا 3000 ۾ به نه کڻندا. هتي توهان کي مان اهو 150 رپيو مٿي چيو آ. بابا ڪجهه چريس هاڻي. ڪجهه هاڻي ڇا چران يار ايڏو ٿورو ئي آ. چاچي جو به ان آ. چاچي جو گهڻو آ؟ 300 مڻ دا. 300 مڻ آ. جي. بس. ابا هن کي هاڻي ڇڏ مان سان ڳالهاء پهريون مان سان ڳالهاء. اڇا. ها. اري سائين جي لاء بوتل بوتل کڻي آ ڪو چانهه بانهه ڇا پيندو سائين؟ ها چانهه في الحال هجي. چانهه چانهه کڻي آ ڇورا ڀڄ. پوء وري بوتل تڪڙ ڪيو. ٺيڪ آ توهان گراهڪ آهو توهان ته مسئلو آ توهان گراهڪ آهو توهان سائين ڳالهه ٻڌو. هي داڻا جيڪي آهن چاچي جا ڪڻڪ جا صفا هلڪا آهن. مانجي ڪڻڪ ههڙو داڻو آ معنيٰ چڻو چڻو. چانهه ڪڍ ڇورا چانهه ڪڍ. صحيح صحيح. بوتل به پوء وري گهرائجو ها. هلو ٺيڪ آ ٺيڪ آ. ماني به نه کاڌي آ صبح جو سوير نڪري آيا آهيون. هلو چانهه پيئو چانهه پيئو چانهه پيئو. هن کي هلي بيهاء بابا. هلڪو آ سائين هلڪو آ. توهان ڀلي توهان هن جو سيمپل ڏسو پوء اسان چانهه پيئو چانهه پيئو چانهه پيئو توهان چانهه پيئو. ابا توهان کي هتي گهڻو ٽائيم ٿيو آ دڪان کوليو اٿو سائين؟ اسان کي هتي 2-3 سال آ. ها سائين ساري به توکي ڏينداسين نه ٻيهر. صحيح آ. مٽر هجي، ساري هجي، چڻا هجي. ڇوڪرو اچي ٿو پيو هاڻي بس رستي ۾ آ. اڇا اچڻ وارو آ. ها نه پڄڻ وارو آ بس. اچي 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 هاڻي آخري بابا مان 3200 ڪريس بس. نه بابا 32 نه 31.5 چاچي کي ڏنو آ. چاچي جو ان هلڪو آ، منهنجو ان هن کان اسپيشل آ. اچي ٿو تان ڏسجو سائين منهنجو ان. ڏسون ٿا 10 20 مٿي ڪيون ٿا. تان ڪير آهيو سائين؟ سائين اسان ٻروچ آهيون. ڪاتان جا آهيو سائين؟ هتان جا سلطان ڪوٽ جا. سلطان ڪوٽ جا ئي آهيو. جي. ابا ٿورو خدمت ڪيو نه ٻني سان ههڙو ان هلڪو ٿا کڻي چو. ادا برسات هيا. برسات اسان ڏي نه هيا تو ڏي هيا. توهان زمينا متان مٿي مٿاهين هيا اسان جا ڍوري جا. ها سائين اسان آسمان تي ڪندا آهيون زمينا. اڙي ابا خدمت ڪيو ٿورو ٻني جي خدمت ڪيو. سائين تان مان سان ڊن ڪري ڇڏيو. ساري هجي ڪڻڪ هجي. ڇوڪرو اچي ڇوڪرو اچي تان ڏسون ٿا تان ها الله خير ڪندو تان چانهه پيئو بوتل به گهرايون ٿا ماني جو ٿيندو. ها اچي ٿو بس پڄڻ وارو آ ڇوڪرو. اچي پڄي ٽائيم ته وڏو ٿي ويو. مهرباني يار توهان جي. اچي ويو ڇوڪرو اچي ويو. هلو هلو ادا مان پڄي ويم، ان کڻي آيم. ها ابا اچي ابا. ڏسو هاڻي ڏسو سائين. ريٽ بيٽ ڳالهائي ٿي. هاڻي دل جا ڪري ٽيون ڏينهن کان وٺي مٿو کائيندو آهيان. نه يار خدا جو قسم آ تون چئي ڀنڊڻ ڪيو نه ته مان کي نڀاڳا ماريو آهي. توکي چوان پيو مان سٺي جاء تي ويندم. صبر ڪر صبر ڪر هاڻي. سمپل هي آ. جي سائين. سمپل هي آ. ها ڏسو سائين ڏسو ڪڻڪ ڏسو. ڪڻڪ صاحب بتا ڀلي آ صفا. ڪڻڪ ته سٺي آ ماشاء الله صحيح آ. وڻي ٿي. ڪڻڪ ته وڻي ٿي. توهان کي مان اڳ ۾ چيو هن چاچي کي ڇڏيو منهنجي ڪڻڪ اهو وٺو. ته صحيح ڳالهه آ هاڻي ٺيڪ آ سمپل هي توهان ڏٺو آ اوڪي آ. ها ته پوء ڏسو توريو نه ڏيو مطلب توريو ڪيئن سمپل آ نه. ها سيمپل ميپل نه آهي بابا. اي ان آ نه بابا ان ها. هي يار اسان کي به نه ڪڻي جي ڪري. هي نه. باقي هي ڇا آهي؟ ان آ نه ها. هيڏي the هيڏي the side the ٿورو. چانهه جو گهرائي توکي تڪڙ ۾ جيڪو چانهه چانهه گهرائي. مزور کي ڏي توري نه بابا. توري. نه هي ان آ. هن لاء ڪلاڪ مٿو هڻ آهي چانهه پيتو اٿو هن شوري مان هڪل ڪيو آ تڪڙ ۾. اسان جو وقت وڃائي ڇڏيو ته يار هن جي آسري. چاچي گراهڪ کي مان هو ڪيو آ. تو وٽ ڪلو به ان جو ڪونهي ڪو اسان 300 مڻ تي واپار. سائيڊ ٿيو سائيڊ ٿيو. بابا جيڪو نه جيڪو به هي ٿورو ڪا ان ته گهڻو ٿا. يار پوء ان يار هي پاء به نه ٿيندو توهان جو سمپل اڌ ڪلاڪ ويا آيو اٿو. اسان کي افسوس آ گراهڪ ٿي آ. ڪپڙا ڏس اسان کي وڏو زميندار. 250 مڻ هي توهان جا ڪپڙا ڏسي ڪري ٺاڪ ڦوڪ لڳو ٿا ڇا ڀلا. يار ڀلا ڪپڙا نه پايون اگهاڙا گهمون ڇا توهان جي مرضي آ. نه مقصد ان جو ته توهان ائين صفا هو لڳا پيا آهيو. ڇورا او نڀاڳا هي ته ڏس جهيڙو ٿي ويو آهي هتي توکي چوان پيو ڳوٺ ۾ کپا ادا هڪڙو منٽ مان يار ڇا اسان چانهه به چٽي وڌو ٿي يار اسان خبر جا چانهه هاري ڇڏيو آهي توکي نه پي آيو. ڇو ماما تون ان وارو ته منهنجو وقت نه هي ان ڪيئن کڻي آئين تون هي ڇا ڪندا ڇوڪرو کڻي آيو. هيڏي رکي هيڏي. ڇو ڇو نه نه بابا هيڏي ٿي هيڏي ٿي هيڏي ٿي. اسان ٽائيم ضايع ڪيو. يار هن کي هن چاچي هڪڙو منٽ گراهڪ آهي ته تنهنجي ڪري ته تنهنجي ڪري ته تنهنجي ڪري ته ٻاهر ويو نه ٻاهر ويو ٻاهر ويو. مان کي ٿورو سمجهه. يار هتي اسان جو دڪان بدنام نه ڪر هل. توکي چوان پيو ته اتي ڳوٺ ڏاڏا جي هوندا دڪان وڃ هليو. ماما هڪڙو منٽ بيهه. ڳوٺ جي دڪان تي ڏيون ڙي ڏيون ڏيون اتي وٺ ڏتا 3000. ريٽ ڳالهائي ٿي. هن ٽرالي کان وٺي ڪئي هئي ڪڍي ڪڍي اها رکي ويٺو هو گهر ۾ مان کي چئي پيو ادا مان کي سٺي ريٽ ۾ وڪڻائي بابا هاڻي هل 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 ريٽ ۾ ائين هلو ٻاهر نڪرو دڪان کان. ڌڪا اتاريو يار. نه جيڪو الله اسان کي ڏنو آهي نه. هل ابا توريس تون. هل ڇورا نڀاڳا جهيڙو ڪرائي ڇڏي اتي کپايان گهر ۾ ته بس نه ابا تون تور نه جيڪو آهي توري ڇوڙ تو جيڪي ابا گهڻو نه ڏي آخري. نه ڏيندومانء هن جو ڀاء. ڪيئن نه ٿيندو سائين بوتل ته گهرائڻ چئو پيا بوتل. بوتل هي 100 روپيه چانهه پيتو اٿو بوتل ڇوري کي به تڪڙ هوندو آهي هن کي هڻان ٻه ٽي چوان توکي. ماني ته کارايو نه ڀلا نه کائي آيا. ماني ماني هلو ٻاهر ٻاهر. چاچا هلو. تنهنجا گهڻا آهن؟ 300 مڻ بابا. هيڏي ڌر. 300 مڻ. مان کي تون وقت وڃائي اسان جو. 400 مڻ مان هن جو نه ورتو آ. پوء هي تون اڌ پاء کڻي آيو هل. پاء کڻي. تنهنجو دڪان مان بند ڪري. بند ڪرائي. ها هي 50 ٿي وٺجانء. مهرباني يار. ائين ڄڻ ڪو ڏيندو مانء ڇا؟ سڪائي ڇو ٿو چاچا هڪ ته ماني به نٿا کارايو بوتل به نٿا هي پياريو. 50 به توکان مهانگو آ. مان تنهنجو دڪان بند ڪرائيندم تون مان ان ورتو آ. هل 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 اهڙا ڪي آيا هيا. ڇوڪري کي مان ڪٽي هل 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 چڱو سيٺ ڳالهائي ٿو مان کي مزور کي ها يڪو ته مان سان ڏسي آيو توکي چانهه ڏي.